میرے دوستو، صحابی آہدے، یا رسول اللہ، سلام دا اساکوں پتہ لڳے، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ سائیں، اساں سلام تاں ڄاݨدوں، کیف الصلاۃ علیک؟ سائیں، اساں صلوٰۃ کیویں پڑھوں؟ صلوٰۃ اساکوں ݙساؤ۔ آؤ میرے دوستو، توجہ کرو، سوہݨے محمد نے جو صلوٰۃ ݙسائے، اوہو صلوٰۃ سݨو۔ سوہݨے محمد سائیں نے فرمائے، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. في مقام آخر: ورفعنا لك ذكرك. قال الله تبارك وتعالى في مقام آخر: وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قدم قدم پہ برکتیں، نظر نظر پہ رحمتیں۔ قدم قدم پہ برکتیں، نظر نظر پہ رحمتیں۔ جہاں جہاں سے وہ شفیع عاصیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہیں ہے رات آج تک، وہیں وہیں سحر ہوئی جہاں جہاں گزر گیا۔ اے ماہ عرب، اے ماہ عجم، اے فخر جہاں، اے فخر زماں، اے باعث زینت ارض و سما، سبحان اللہ، سبحان اللہ۔ ایجاد یہ تیری نظروں کا، فیضان یہ تیرے قدموں کا، ایک صف میں کھڑے ہیں شاہ و گدا، سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن میں جس کا ذکر ہوا، آفاق میں جس کی دھوم مچی، واہ رحم تیرا، واہ خلق تیرا، سبحان اللہ، سبحان اللہ۔ درود پاک بلند آواز نال سب ساتھی محبت نال پڑھو۔ اللهم صل على محمد وعلى آل محمد إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میݙے واجب الاحترام ذی قدر علماء کرام اور میݙے بھائیو، دوستو، بزرگو، تہاݙے سامݨے اللہ دے پاک کلام وچوں 22واں پارہ سورۃ احزاب دے وچوں آیت نمبر 56، ہک آیت کریمہ تلاوت کیتم۔ مختلف جگہیں دے وچوں ݙو آیات کریمہ حضور صلی اللہ علیہ وسلم دی عظمت اور شان دے مطابق تلاوت کیتم۔ دعا ہے اللہ رب العزت صحیح معنی، مقصد، مطلب توفیق نصیب فرماوے۔ اللہ رب العزت کنے دعا ہے کہ اللہ پاک سݨݨ دے بعد اساں سب کوں عمل دی توفیق نصیب فرماوے۔ اے سالانہ، پنجویں سالانہ تبلیغی اصلاحی سرتاج الانبیاء عنوان تے اے پروگرام الحمدللہ اے تھیندا رہندے۔ اساݙے برادر مکرم عزت مآب محترم جناب گل حسن صاحب مشوری، انہیں دا حکم نامہ، دعوت نامہ ملیا۔ اور اے خیرات، اے جلسہ ایصال ثواب محترم بزرگ شخصیت محمد رمضان مشوری صاحب مرحوم اور محترم گل محمد صاحب مرحوم، محترم میر محمد صاحب، اللہ انہیں دے قبریں دے اتوں کروڑہا رحمتاں نازل فرماوے۔ اے خیرات دا انتظام جیویں اعلان سݨے ہوئے، اے ایصال ثواب انہیں دے روح واسطے، اے تبلیغ دا ثواب، علماء دی تقریر، نعتیں دا ثواب انہیں دے روح کوں اللہ تعالیٰ پہنچاوے۔ کثیر تعداد تے علماء کرام امدن، اپݨا اپݨا کیونکہ ݙینہہ تے ہے وݙا، لیکن علماء وی اتنا ہن کہ ٹائم مختصر ہوندے، ادھ گھنٹہ مشکل نال پورا مسئلہ وی بیان نسے کر سڳدے۔ لیکن میں تہاݙے سامݨے جو آیت کریمہ پڑھیوم، ایندا مفہوم تہاݙے سامݨے رکھ کے میں اپݨا تقریر ختم کریساں۔ میرے دوستو، میں تہاݙے سامݨے جو آیت کریمہ تلاوت کیتم، ایندے اندر اللہ رب العزت فرمیندے، دنیا والو، میں اللہ اور میݙے فرشتے سوہݨے محمد دے اتوں درود پڑھدن۔ ایمان والو، تساں وی میݙے محمد دے اتوں صلوات تے درود پڑھو۔ اللہ دا حکم ہے۔ تو میرے دوستو، توجہ کروسو، میں تہاݙے سامݨے مسئلہ رکھیساں کہ اللہ دا درود کیا ہے، فرشتیں دا درود کیا ہے، ایمان والیں دا درود کیا ہے۔ اساں علماء کنے سݨدے رہندوں درود دی فضیلت۔ ہک دفعہ درود پڑھو، 10 گناہ ختم تھیندن، 10 نیکیاں مل ویندن، 10 درجے بلند تھیندن۔ علماء دیوبند دا عقیدہ وی ہے کہ جیڑھا بندہ درود کثرت دے نال پڑھے، علماء نے فرمائے، حضور صلی اللہ علیہ وسلم انہیں کوں نندر وچ، خواب وچ اپݨا زیارت وی کرویسی۔ کیا خیال ہے، درود پڑھسو کہ نہ؟ بلند آواز نال۔ کئی ولا اساݙے اتوں فتویٰ لاتی کھڑن، علماء دیوبند درود دے منکر۔ میرے دوستو، درود دے منکر علماء دیوبند نہیں۔ اساں علماء ݙکھا سڳدوں کہ اساݙے علماء دیوبند دے اندر ایہو جے جواہر، ایہو جے عالم بزرگ شخصیت جیڑھے صبح کنے گھن تے شام تک درود دی ورد کریندے رہندن۔ اور گادی نشین والے حضرات وی ٻیٹھن تہاݙے سامݨے۔ حضرت ہالیجی دے اندر ونڄو، ٻے شریف دے اندر ونڄو، جتھے بزرگیں دے درگاہ تے ونڄو، او وی اپݨا خلیفہ مرید تݙاں بݨیسن جݙاں ذکر درود دا ݙیسن کہ درود ضرور پڑھݨا ہے، کیونکہ درود ہک ایہو جی نیکی ہے میرے دوستو، درود دے بغیر کوئی دعا وی قبول کوئی نہیں۔ ایویں ہے کہ نہ؟ میں درود پیا آہداں، صلوٰۃ ایہو ہی کوئی چیز معنی ہے۔ ہیں واسطے علماء دیوبند درود زیادہ پڑھدن۔ اللہ اساں سب کوں وی درود پڑھݨ دی توفیق نصیب فرماوے، صلوٰۃ پڑھݨ دی توفیق نصیب فرماوے، آمین آکھو چا۔ تو میرے دوستو، اللہ رب العزت قرآن پاک دے اندر ذکر پیا کریندے، میری طرف توجہ کریسو، مسئلہ سمجھ آؤسے۔ فرمایس، بسم اللہ الرحمن الرحیم۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بلند آواز نال۔ کھادی ٻیٹھو، ول وی تہاݙا آواز نہیں نکلدا پیا۔ بھکھا آکھے، چلو میرا آواز نہیں نکلدا، تساں کھادی وی ٻیٹھو، ول وی آواز، بلند آواز نال آکھو سبحان اللہ۔ میرے دوستو، درود دا اللہ تعالیٰ حکم پیا فرمیندے۔ فرمایس، إن الله وملائكته يصلون على النبي۔ رب فرمیندے، بے شک میں اللہ صلوٰۃ بھیجینداں محمد سائیں دے اتوں، میݙے فرشتے وی صلوٰۃ بھیجیندن سوہݨے محمد دے اتوں۔ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ او ایمان والو، تساں وی میݙے محبوب پیغمبر دے اتوں صلوٰۃ وی بھیجو تے سلام وی بھیجو۔ آکھو سبحان اللہ۔ ہݨ صلوٰۃ کیا ہے؟ توجہ میری طرف کریسو۔ میرے دوستو، اللہ دا صلوٰۃ کیا ہے؟ کیا اللہ ایویں صلوٰۃ پڑھدے جیویں اساں پڑھدوں؟ تساں کوں صلوٰۃ آندے؟ پڑھ یا صرف صلی اللہ علیہ وسلم وی پڑھو، اے وی صلوٰۃ ہے؟ تو میرے دوستو، کیا اللہ رب العزت وی ایویں صلوٰۃ پڑھدے؟ نہ۔ کیا فرشتیں دا صلوٰۃ وی ایویں ہے کہ نہ؟ میرے دوستو، توجہ، توجہ، اللہ دا صلوٰۃ کیا ہے؟ حضرت مولانا آلوسی رحمت اللہ علیہ او روح المعانی دے اندر ذکر فرمیندن، فرمایس، هي منه عز وجل صلاته عليه عند ملائكته وتعظيمه۔ فرمایس، اللہ دا صلوٰۃ اے ہے، اللہ فرشتیں دے مجمع دے اندر، اللہ نورانی مخلوق دے سامݨے، فرشتیں دے سامݨے سوہݨے محمد دی تعریف کرے، اے اللہ دا صلوٰۃ ہے۔ اللہ دا صلوٰۃ کیا ہے؟ اللہ فرشتیں دے مجمع دے اندر، ملائکہ دے سامݨے میݙا رب، میرے محبوب پیغمبر، آمنہ دے لال، صاحب ذوالجلال، امت دے غمخوار، ساری کائنات دے سردار نبی دی تعریف کرے، سوہݨے محمد دی ثنا کرے، سوہݨے محمد دی تعریف کرے۔ اے اللہ دا صلوٰۃ ہے۔ میرے دوستو، توجہ، توجہ، اللہ کیویں صلوٰۃ بھیجیندے میرے محبوب پیغمبر تے؟ فرشتیں دا مجمع ہوندے، رب قرآن پاک دے اندر اعلان کریندے، فرمائس، یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ سوہݨے محمد دا ذکر کرے قرآن پاک دے اندر، فرشتیں دے مجمع دے سامݨے۔ کݙاہیں میݙا رب سوہݨے محمد دی صفتاں بیان کر تے اے اعلان کریندے۔ رب فرمیندے، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ رب العزت سوہݨے محبوب پیغمبر دی تعریف بیان پیا کریندے۔ او میرا محمد، میں تیکوں منیر بݨایوم، میں تیکوں نذیر بݨایوم، تیکوں میں سراج منیر بݨایوم۔ او میرا محبوب پیغمبر، تیکوں داعی بݨایوم۔ اے میرے محبوب پیغمبر دی صفت ہے۔ فرشتیں دے سامݨے اللہ بیان کرے سوہݨے محمد دی تعریف۔ کݙاہیں رب قرآن پاک دے اندر اعلان کرے، فرمائس، بسم اللہ الرحمن الرحیم، والضحی واللیل اذا سجی، ما ودعک ربک وما قلی، وللآخرۃ خیر لک من الاولی۔ میرے دوستو، مجمع فرشتیں دا ہے، مجمع ملائک دا ہے، لیکن تعریف میݙا رب بیان پیا کریندے۔ ایہو ہے اللہ دا صلوٰۃ۔ آکھو سبحان اللہ۔ قرآن میرے محمد دی تعریف نال بھریا لے، آکھو سبحان اللہ۔ محمد دی تعریف قرآن پاک دے اندر جگہ جگہ ݙیکھو تاں میرے محبوب پیغمبر دی تعریف ہے۔ الحمد کنے گھن تے والناس تک اے میرے محبوب پیغمبر دی سیرت وی ہے، میرے محبوب پیغمبر دی صورت وی ہے۔ میں عرض پیا کریندا ہم، اللہ دا صلوٰۃ کیا ہے؟ جیویں اساں صلوٰۃ پڑھدوں، اللہ ایویں پڑھدے؟ نہ نہ۔ فرشتے ایویں پڑھدن جیویں اساں پڑھدوں؟ نہ نہ۔ میرے دوستو، اللہ دا صلوٰۃ اے ہے، میݙا رب فرشتیں دے مجمع دے اندر، ملائکہ دے مجمع دے اندر سوہݨے محمد دی صفت بیان کرے۔ کݙاہیں رب فرمیندے، ورفعنا لک ذکرک، سوہݨا تیݙے ذکر کوں میں بلند و بالا کر چھوڑیوم۔ سوہݨا تیݙے چہرے انور دی قسم، سوہݨا تیݙے کالے زلفیں دی قسم، سوہݨا تیکوں اساں نذیر بݨا تے بھیڄوسے۔ کتھائیں کتھائیں رب فرمیندے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ رب سوہݨے محمد دی تعریف بیان پیا کریندے۔ میرے دوستو، اے اللہ دا صلوٰۃ ایہو ہے۔ آکھو سبحان اللہ۔ اللہ دا صلوٰۃ کیا ہے؟ جو رب فرشتیں دے سامݨے محمد سائیں دی تعریف کرے، سوہݨے محمد دی ثنا کرے، اے ہے رب دا صلوٰۃ۔ میرے دوستو، فرشتیں دی صلوٰۃ کیا ہے؟ توجہ کرو، توجہ۔ فرشتیں دی صلوٰۃ کیا ہے؟ حضرت قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ، او اپݨے تفسیر دے اندر لکھدن، فرمائس، قال ابو العالیہ صلاۃ اللہ علیہ ثناؤہ عند ملائکتہ وصلاۃ الملائکۃ الدعاء۔ فرشتے میرے دوستو، اللہ دے سامݨے ٻہہ تے دعا کرن، اے اللہ سوہݨے محمد دی عظمت کوں ودھا، اے اللہ سوہݨے محمد دے شان کوں اعلیٰ فرما، اے اللہ سوہݨے محمد دے عظمت کوں اچا فرما۔ فرشتے میرے محمد واسطے دعا منگن، مغفرت دی دعا منگن، سوہݨے محمد دے شان دی بلندی دی دعا منگن۔ میرے دوستو، اے اے ہے فرشتیں دی صلوٰۃ۔ توجہ ہے؟ میں اہم مسئلہ تہاݙے سامݨے رکھیندا پیاں، لیکن تہاݙا توجہ ہیݙے ہوݙے۔ ہیݙے توجہ کرو میری طرف۔ فرشتیں دا صلوٰۃ کیا ہے؟ فرشتے اللہ دے دربار وچ ٻہہ تے، رب دے سامݨے ٻہہ تے، میرے دوستو، رب کنے دعا منگسن، اے اللہ، محمد دے شان کوں اچا فرما، محمد دے شان کوں اعلیٰ فرما، محمد دے شان کوں عظمت عطا فرما۔ میرے دوستو، اے فرشتے دی ڈیوٹی ایہو لڳل اے۔ فرشتے میرے محبوب پیغمبر دی عظمت واسطے دعا منگدن۔ میرے دوستو، اگر فرشتے وی دعا نہ منگن، میرے محمد دی عظمت وچ کوئی فرق نہیں، سوہݨے محمد دے شان وچ کوئی فرق نہیں۔ کیوں؟ میرے رب نے قرآن پاک دے اندر اعلان فرمائے، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، ورفعنا لک ذکرک۔ او میرا محمد، تیرے ذکر کوں میں اعلیٰ کر چھوڑیوم، تیرے شان کوں بلند و بالا کر چھوڑیوم، تیرے شان کوں میں اچا کر چھوڑیوم۔ جتھاں میݙا ذکر ہوسے، اتھاں ہی تیݙا ذکر ہوسے۔ جتھاں میݙا ناں ہوسے، اتھاں ہی تیݙا ناں ہوسے۔ جتھاں میݙا ناں ہوسے، اتھاں ہی تیݙا ناں ہوسے۔ شاعر والا وی ترجمانی کریندے عجیب انداز دے نال۔ فرمایا، صلاۃ اللہ، کلام اللہ، جہاں دیکھا تو یہ دیکھا۔ صلاۃ اللہ، کلام اللہ، جہاں دیکھا تو یہ دیکھا، اگر دیکھا لکھا اللہ، محمد بھی لکھا دیکھا۔ بلند آواز نال آکھو چا سبحان اللہ۔ میرے دوستو، جتھاں وی اللہ دا ذکر، اتھاں ہی میرے محمد دا ذکر۔ کلمے دے اندر اللہ دا ناں، سوہݨے محمد دا ناں۔ اذان دے اندر اللہ دا ناں، سوہݨے محمد دا ناں۔ تکبیر دے اندر اللہ دا ذکر، سوہݨے محمد دا ذکر۔ نماز دے اندر اللہ دا ذکر، سوہݨے محمد دا ذکر۔ فرشتے وی دعا پئے منگدن، انہیں دی ڈیوٹی ایہو ہے، تساں میرے محمد دے اتوں صلوٰۃ بھیجو۔ میرے دوستو، فرشتے وی ایہو دعا پئے منگدن، اے اللہ، سوہݨے محمد دی عظمت کوں بلند و بالا فرما، سوہݨے محمد دے شان کوں اچا فرما، سوہݨے محمد دے مقام کوں اعلیٰ فرما۔ میرے رب نے فرمائے، او فرشتیو، ڈیوٹی تہاݙا ایہو ہے، تساں میرے محمد دی عظمت واسطے دعا منگدو۔ دعا منگݨ تہاݙا کم اے، تساں اپݨی عظمت واسطے دعا پئے منگدو کہ تہاݙا شان وی بلند و بالا تھی ویسی۔ میرے محمد دا شان تاں پہلے ہی بلند و بالا ہے۔ دنیا دے اندر کجھ ہی نہ ہا، لیکن میرے محمد دا ذکر موجود ہے۔ آکھو سبحان اللہ۔ میرے دوستو، میرے محمد دا شان آکھو اعلیٰ۔ ہیݙے توجہ کرو، اللہ دا صلوٰۃ کیا ہے؟ توجہ، اللہ دا صلوٰۃ اے ہے، میݙا رب فرشتیں دے مجمع دے اندر سوہݨے محمد دی تعریف کرے۔ کہیں دی تعریف کرے؟ سوہݨے محمد دی تعریف کرے۔ فرشتے دا صلوٰۃ کیا ہے؟ فرشتے اللہ دے دربار وچ دعا منگن، اے اللہ، سوہݨے محمد دے شان کوں اچا فرما۔ اے ڈیوٹی انہاں دی ہے۔ ہݨ ہیݙے توجہ کرو۔ ہݨ ایمان والے کوں رب اعلان پیا کریندے۔ رب فرمیندے، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ او ایمان والو، او ایمان والو، میرے محمد دے اتوں صلوٰۃ وی پڑھو، میرے محمد دے اتوں سلام وی پڑھو۔ آکھو سبحان اللہ۔ صلوٰۃ دا منکر کافر ہے۔ صلوٰۃ دا منکر کون ہے؟ بلند آواز نال۔ جیندا عقیدہ ہے، جیڑھا صلوٰۃ دا منکر، او کون؟ کافر ہے۔ جیڑھے فتوے بازی پئے کریندن علماء دیوبند دے اتوں جے صلوٰۃ دے منکر ہن۔ میرے دوستو، صلوٰۃ دے منکر اساں کیویں تھیووں جو قرآن دے اندر وی صلوٰۃ دا ذکر ہے؟ تو میݙا رب اعلان پیا کریندے، ایمان والو، میرے محمد دے اتوں صلوٰۃ پڑھو اور سلام۔ ایݙے توجہ کرو، توجہ میرے دوستو، گل حسن صاحب دے جلسے تے آوݨ والو، توجہ، توجہ۔ میرے رب نے اعلان فرمائے، عجیب انداز فرمائے سو، تساں وی میرے محمد دے اتوں صلوٰۃ پڑھو اور سلام پڑھو۔ لیکن صلوٰۃ کیا ہے؟ توجہ کرو۔ ہݨ ایمان والیں دی صلوٰۃ، میرے محبوب پیغمبر دے اتوں جݙاں اے آیت نازل تھیا، صحابی ہک آئے، میرے محبوب پیغمبر کنے سوال پیا کریندے۔ حضرت کعب ابن عجرہ رضی اللہ تعالیٰ عنہ دی روایت، فرمایا سا، عن كعب بن عجرة رضي الله تعالى عنه قال، قال رجل يا رسول الله، أما السلام عليك فقد علمناه، فكيف الصلاة عليك؟ میرے دوستو، ہک صحابی آ تے میرے محبوب پیغمبر کنے پچھدے، سائیں، سلام دا تاں اسیکوں پتہ ہے، جیویں نماز دے اندر تساں پہلے اسیکوں ݙسایو وے، السلام علی، السلام ایھا النبی، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ سائیں، سلام دا اسیکوں پتہ ہے جو تساں اسیکوں ݙسایو وے، لیکن صلوٰۃ کیویں اساں تیں محمد دے اتوں پڑھوں؟ سلام کیا ہے؟ السلام علیک۔ ہاں؟ افشوا السلام۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سلام کوں ودھاؤ، پھیلاؤ، ٻیٹھا ہووے اوکوں ونڄ تے سلام کرو۔ سلام ہک رحمت ہے، سلام دعا ہے، سلام ثنا ہے۔ سلام دے اندر اللہ دی طرف ہک رحمت نازل تھیندے۔ حضور نے وی فرمایا، سلام کوں ودھاؤ، پھیلاؤ۔ میرے دوستو، صحابی آہدے، یا رسول اللہ، سلام دا اسیکوں پتہ لڳے، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ سائیں، اساں سلام تاں ڄاݨدوں، کیف الصلاۃ علیک؟ سائیں، اساں صلوٰۃ کیویں پڑھوں؟ صلوٰۃ اسیکوں ݙساؤ۔ آؤ میرے دوستو، توجہ کرو، سوہݨے محمد نے جو صلوٰۃ ݙسائے، اوہو صلوٰۃ سݨو۔ سوہݨے محمد سائیں نے فرمائے، فرمائے، قال قل اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ بخاری شریف دی حدیث ہے۔ میرے دوستو، میرے محبوب پیغمبر نے صلوٰۃ پڑھ تے ݙسائے، ہاں ہاں، یاد کروا تے ݙسایوس۔ او ایمان والو، میݙے اتوں اے صلوٰۃ پڑھو، السلام، ہاں، اللهم صل علی، کیویں؟ اللهم، یاد ہے؟ ہݨ نماز دی اختتام وی درود دے اندر شروع تھی ڳیا۔ میرے دوستو، میرے محبوب پیغمبر نے ایہو درود ݙسائے، ایہو صلوٰۃ ݙسائے، ایہو درود ابراہیمی وی کوں آکھیا ویندے۔ افضل درود ایہو ہے۔ نماز دے اندر ایہو درود، نماز دے اندر ایہو صلوٰۃ۔ عام وی تساں ایہو صلوٰۃ پڑھو میرے محبوب پیغمبر دے اتوں۔ سوہݨے محمد نے فرمائے، تساں ایہو صلوٰۃ پڑھو، ایہو صلوٰۃ پڑھو جو میں محمد تہاکوں پیا ݙسینداں۔ میرے دوستو، لوگیں اپݨے صلوٰۃ وی بݨا ݙتے۔ لوگیں کئی اپݨے صلوٰۃ بݨائن، صل علی محمد۔ ہاں؟ عجیب عجیب صلوٰۃ ہن جو اپݨے ڈھنگ دے بݨیل، ولا دل سی دیوبندی درود کوں نہیں منیندے۔ اسیݙا عقیدہ سݨو، توجہ کرو ہالاݨی دے علاقے والو۔ گل حسن دے جلسے تے آوݨ والو، توجہ کرو، اسیݙا عقیدہ ہے علماء دیوبند دا، جمعیت علماء اسلام دا۔ اگر اتھاہیں درود پڑھو، صلوٰۃ، فرشتے فوراً چا تے سوہݨے محمد کوں پڄا ݙیسن۔ بلند آواز نال آکھو سبحان اللہ۔ فرشتے میرے محمد کوں ونڄ تے درود پڄا ݙیسن۔ روایت دے اندر امدے ناں وی گھنسن، سئیں فلاں فلاں دا پتر تیݙے اتوں صلوٰۃ پیا پڑھدا ہا۔ میرے دوستو، اساں تاں صلوٰۃ اللہ دے حوالے کریندوں، کیا آہدوں؟ اللہم صل علی محمد۔ اے اللہ، اسیݙی حاجت نہیں، اسیݙا تیݙے حوالے صلوٰۃ، توں محمد سائیں کوں پڄا، اسیݙا صلوٰۃ فرشتے چا تے سوہݨے محمد کوں پڄا آندن۔ ول سوہݨے محمد دے روضے تے ونڄو، اللہ نصیب فرماوے، آمین آکھو چا۔ محمد دا روضہ اساں سب کوں اللہ ݙکھاوے چا۔ سوہݨے محمد سائیں دے روضے تے ونڄ تے، اتھاہیں ونڄ تے صلوٰۃ وی پڑھو، سلام وی اتھاہیں پڑھݨا ہے۔ کیا؟ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، الصلاۃ والسلام علیک یا محمد رسول اللہ۔ کیونکہ میرے محبوب پیغمبر دے روضے دے سامݨے، جالی دے سامݨے، ادب احترام دے نال، آہستہ آواز دے نال صلوٰۃ پڑھݨ تیݙا کم۔ اسیݙے علماء دیوبند دا عقیدہ ہے، محمد سائیں تیݙے صلوٰۃ اور سلام کوں سݨسے۔ سݨݨ میرے محمد دا کم ہے۔ میرے دوستو، توجہ ہے؟ صلوٰۃ اسیݙا کیا ہے؟ اللہم صل علی۔ فرشتے دا صلوٰۃ کیا ہے؟ جو دعائے مغفرت اور محمد سائیں دے واسطے دعا منگسن، اے اللہ محمد دا شان اچا فرما۔ اور میݙے رب دا صلوٰۃ کیا ہے؟ میݙا رب فرشتے دے مجمع دے اندر سوہݨے محمد دی ثنا کرے، تعریف کرے، اے اللہ دا صلوٰۃ ہے۔ آکھو سبحان اللہ۔ تو اللہ دا صلوٰۃ، رحمت وی ہمیشہ میرے محمد دے اتوں نازل پیا تھیندے۔ اور ایمان والے ونڄ تے سوہݨے محمد دے روضے دے اتوں صلوٰۃ وی پڑھو تے سلام وی پڑھو۔ اسیݙا عقیدہ ہے محمد سائیں خود سݨسے۔ محمد سائیں خود سݨسے۔ اللہ اساں سب کوں ایہو عقیدہ نصیب فرماوے، آمین آکھو چا۔ بلند آواز نال آکھو آمین۔ تو ہیں واسطے میں تہاݙے سامݨے ایہو آیت پڑھیو میرے دوستو، میرے محبوب پیغمبر دا شان وی اعلیٰ، مقام وی اعلیٰ۔ درود شریف پڑھ گھنو۔ میرے محبوب پیغمبر دا شان کتنا اعلیٰ ہے۔ ایں واسطے شاعر والا ترجمانی کریندے عربی دے اندر۔ فرمایس، ضم الإله اسم النبي باسمه، ضم الإله اسم النبي باسمه، إذ قال في الخمس المؤذن أشهد۔ میرے دوستو، عربی والا شعر دے اندر بیان کریندے، میرے رب دا، میرے محبوب پیغمبر دا شان اتنا اعلیٰ، اتنا ارفع ہے، جو اللہ نے اپݨے ناں دے نال سوہݨے محمد دا ناں ملا چھوڑیوس۔ جݙاں وی مؤذن اذان ݙیندے، پنج وقت اذان ݙیندے، أشهد أن لا إله إلا الله پڑھدے، ول ضرور میرے محمد دا ذکر وی کریندے۔ آہدے، أشهد أن محمدا رسول الله۔ میرے دوستو، میرے محمد دا ذکر وی تھیندے۔ ہیں واسطے رب نے سوہݨے محمد دا شان اتنا اچا بݨائے، اتنا اعلیٰ بݨائے، جو اپݨے ناں دے نال میرے محمد دا ناں اپݨا ملا چھوڑے۔ جنت دے اندر ذکر وی اللہ دا، میرے محمد سائیں دا۔ جنت دے پتے دے اندر وی اللہ لکھیل ہوسے، اتھائیں محمد وی لکھیل ہوسے۔ ہیں واسطے جتھاں وی ݙیکھو اللہ دا ذکر، اتھائیں میرے محمد سائیں دا ذکر ہے۔ اللہ اساں سب کوں نبی دا سچا غلام بݨاوے، صلوٰۃ پڑھݨ دی توفیق نصیب فرماوے، آمین آکھو چا۔ لیکن اساں او صلوٰۃ دے منکر ہوں، جیڑھا نہ حدیث وچ ثابت، نہ قرآن وچ ثابت، نہ کوئی امام پڑھیا ہووے، نہ کوئی اسیݙے وݙے پڑھیا ہووے، جیڑھا اذان دے کٹھے اپݨا صلوٰۃ ملا چھوڑیندوں، اساں ایں صلوٰۃ دے منکر ہوں۔ اذان حضرت بلال نے ݙتے اللہ اکبر کنے۔ آکھو سبحان اللہ۔ کتھوں کنے شروع تھیا؟ اللہ اکبر کنے۔ اذان دے نال کوئی صلوٰۃ نہ ملاؤ، اذان دے نال ٻیا کجھ نہ ملاؤ۔ کجھ پہلوں ملا چھوڑیندن، کئی یار ولا اذان دے اندر وچوں ٻئی چیزاں ملائی کھڑے۔ اذان ݙیندے ݙیندے اساں نماز پڑھ گھندوں، انہیں دا اذان ختم نہیں تھیندا۔ اللہ انہیں کوں وی ہدایت نصیب فرماوے۔ میرے دوستو، اذان ہے اللہ اکبر کنے۔ حضرت بلال کنے ݙیکھو، ثابت ہے جو اذان شروع کیتوس اللہ اکبر کنے۔ حضرت ابی محذورہ اذان ݙیندا رہ ڳئے سوہݨے محمد دے زندگی دے اندر، او وی اللہ اکبر کنے۔ حضرت ام مکتوم وی اذان ݙیندا رہ ڳئے اللہ اکبر کنے۔ تو اساں سنی علماء دیوبند، جمعیت علماء اسلام والے وی اذان ݙیسوں کتھوں کنے؟ اساں ہیں چیز دے منکر ہوں بھئی، اذان دے نال صلوٰۃ کوئی نہیں۔ سوہݨے روضے تے ونڄ تے صلوٰۃ پڑھو، جیڑھا محمد سائیں خود وی سݨے۔ اللہ اساں سب کوں پڑھݨ دی توفیق نصیب فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ ماشاءاللہ، پیر و مرشد اساݙے آ ڳن۔ اللہ اساں سب کوں مرشد نال پیار نصیب فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ۔